ਸਾਡੀ ਗੱਲੀ ਵਿੱਚ ਆਇਆ ਕਰ ਕਦੀ ਕਦੀ ਦੁਖੀਆਂ ਨੂੰ ਦੀਦਾਰ ਕਰਾਇਆ ਕਰ ਜੋ ਕਦੀ ਕਦੀ ਮੁਖੜਾ ਵਿਖਾਇਆ ਕਰ ملک سنا اللہ جو یہ صاحب نومی بلال صاحب ملے ہتھ ڈھولے میں اکسان ملے ہتھ ڈھولے میں اکسان کدی کدی مکھیڑا وکھایا کر ملے ہتھ ڈھولے میں اکسان ملے ہتھ ڈھولے میں اکسان ਅੱਖੀਨੂੰ ਜ਼ਰੂਰ ਖੈਰ ਪਾਇਆ ਕਰ ਮਿਲਿਆ ਤਾਂ ਢੋਲੇ ਨੂੰ ਮੈਂ ਆਸਾਂ ਮਿਲਿਆ ਤਾਂ ਢੋਲੇ ਨੂੰ ਮੈਂ ਆਸਾਂ نصیب کری ماڑیاں لکھ نہ مارے پچھو تاڑیاں اللہ سائی نصیب کری ماڑیاں میرے مسکینہ دیوی آیا کر ملے ہاتھ ڈھولے نو میں آسان ڈھولے نو میں آسان بہت شکریہ تمام دوستوں کا سزائی کا غصے غصے راد آئے
ਸਰੀਕਾ ਕੋਲ ਮਾਤਾਏ ਸਾਡੇ ਉੱਤੇ ਗੁੱਸੇ ਗੁੱਸੇ ਰਾਂਦਾਏ ਸਾਨੂੰ ਵੀ ਤਾਂ ਹੱਸ ਕੇ ਬੁਲਾਇਆ ਕਰ ਮਿਲਿਆ ਤਾਂ ਢੋਲੇ ਨੂੰ ਮੈਂ ਆਖਸਾਂ ਮਿਲਿਆ ਤਾਂ ਢੋਲੇ ਨੂੰ ਮੈਂ ਆਖਸਾਂ تمام قطب دی چھوڑ دی فرمائش تو اس بعد دوڑے